أول ثلاثة يدخلون الجنة فالشهيد وعبد مملوك أحسن عبادة ربه ونصح لسيده وعفيف متعفف ذو عيال۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمانیت کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، یعنی سئے قسم مردم پیش کنگ بو منی ہندا۔ آوان تا سئے ہماوان کہ جنت تا داخل بینت، اولی سرا جنت تا داخل بینت۔ اور سئے قسم انچیں مردم پیش کنگ بو کہ آ اولی سرا جہنم داخل کنگ بینت۔ فأما أول ثلاثة يدخلون الجنة، سئینانی تہا اولی انت کہ جنت ء داخل بیت انت، فالشہید، آ شہید۔ شہید کہ اللہ رب العزت ء رہ ء تہا اعلاء کلمت اللہ ء واسطہ وتی جانا دنت، وتی اونا دنت، وتی جانا قربان کنت، سہا قربان کنت۔ اے جنت ء داخل بیت۔ شہید ء انچو کہ بدن ء اولی ترمپ اونے کہ زمین ء سرا کہ پٹیت انت، اللہ رب العزت آئی گناہ معاف کا، آئی جنت ء فیصلہ بیت۔ وعبد مملوك أحسن عبادة ربه ونصح لسيده۔ دومی ہما غلام کہ وتی رب ء عبادت ء کنت، یعنی رب ء عبادت ء کنت، ونصح لسيده، اور وتی آقا ء خدمت ء ہم کنت، یعنی اللہ ء عبادت ء کنت، اللہ ء سجدہ کنت، چونکہ عبادت ء حق انت، حق ء ادا کنت، اور پدا وتی آقا ء گپا زوریت انت، آئی گپانی سرا عمل کنت، اے ہم جنت ء داخل بیت انت۔ اور سیمین، وعفيف متعفف ذو عيال، آ ہما اہل و عیال والا شخص کہ اللہ رب العزت آئرا روزی داتا، ہمے روزی ء سرا گزران کنت۔ آئی زاگ وروک وڑیں باز انت، لیکن وتی ہما ہرچی کہ آئی آمدنی انت، ہمائی سرا قناعت کنت، ہمیشان سرا صبر کنت انت، ہمیشان سرا اللہ ء شکر ادا کنت اور دگرے دیما وتی دستا تچکا نہ کنت، دگہ حرام خوری نہ کنت انت۔ بس ہمے حلال رزق، ہمے حلال آمدنی کہ آئی انت، ہمیشان سرا قناعت کنت انت۔ اللہ ء رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، اے جنت ء روت انت۔ وأما أول ثلاثة يدخلون النار فأمير مسلط۔ ہما کہ جہنم ء رونت انت، اولی شخص کجام انت؟ فأمير مسلط، آ ہما ظالم بادشاہ انت کہ وتی عوام ء سرا، وتی رعیت ء سرا ظلم کنت۔ بادشاہ را عوام ء سرا ظلم کنگی نہ، بلکہ آئرا انصاف کنگی، انصاف ء حکومت آئرا کنگی۔ انصاف ء حکومت، عدل ء حکومت آ کہ قائم کنت، آئی ہمے حکومت ء کنگ انسان تو انسان انت، ساہدارانی سرا ہم اثر کنت، علاقہ ء سرا ہم اثر کنت۔ انصاف والا حکمران۔ نوشیروان یک غیر مسلم بادشاہی بوتا، مسلمانے نہ بوتا، لیکن انصاف والا حکمرانی بوتا، عادلیں۔ کتاب انت آئی نام گوں فخریہ اندازہ لکھوک۔ گوشتی یک جاہے شت، وتی ہما دورے تہا پہ شکارا جنگل ء درا پرے شکارے گپتنت و کہ تیارے کنن دیانی خوراک، واد نات، وادے کمی ات۔ سپاہی ء گو دیم پہ دیم ہلکے روان شمودا ما واد ء کارن۔ گڑا نوشیروان بادشاہ چے گو؟ گوشتے ریت واد ء کارت، مفت ء مہ یارت، پیسہ بدیت بیارت۔ مفت ء مہ زورت۔ گوشتے بادشاہ صاحب، یہ واد کم ہنکس انت، ایشی نوں پیسہ دئیگا۔ گوشتے نہ، نہ، اگاں من مروچی مفت ء شادا واد زوری، شما باندا ہمے علاقہ ء تہا روت، ہمے کلی ء تہا آوانی نہ پراوان مرگ بلت و نہ پراوان درخت بلت و آوانی مچ ء شما ہنچو فری ء زوری، پچے بادشاہ زی وام فری ء زرتا۔ چے واد فری ء زرتا، شے وجہ؟ پیسہ بدئیت، ظلم ءِ بنیاد اولی سرا گونڈ بوتا، پدا ہر یکے آئی تہا اضافہ کنان، اضافہ کنان، ظلم زیادہ بوتا دنیا تہا۔ نوں شے وجہ چو نوشیروان عدل کد اختیار، کنون نام نیک است از او یادگار۔ شی نوشیروان کہ انصاف قائم کو وتی رعیت ءِ سرا، عوام ءِ سرا، تنے وقتی آئی ناما مردم گوں جوانی ءَ گرنت۔ نوں شے وجہ فرمانی کہ ظالم بادشاہ آ جہنم ءَ روت، ہما کہ انصاف کنت آ جنتی۔ وذو ثروة من مال لا يؤدي حق الله في ماله، اور ہما صاحب مال، مالدار مردمے، اللہ ءَ را مال داتا، لا يؤدي حق الله في ماله، اللہ ءِ حق ءَ ادا نہ کنت، یعنی زکات نہ دنت، آ ہم جہنم ءَ روت۔ پچے آرا مال ءِ محبت، دل ءِ تہا مال ءِ محبت آتا، اللہ ءِ حکم ءَ پروشی دنت، اللہ ءِ قانون ءَ پروشی دنت، وتی نفسانی خواہش ءِ سرا عمل کنت، زکات و صدقہ و خیرات ایشان نہ دنت، ای ہم جہنم ءَ روت۔ وفقير فخور، اور ہما فقیرے کہ فخر کنت، فقیرے دنیا آئرا نیست، دنیا آئرا نے، دنیادار آرا دنیا پہ عبادت ءَ نیلیت، دنیادار آرا دنیا پہ عبادت ءَ نیلیت۔ گوں تہ تو دنیا نیست، تہ ہم شہ اللہ ءِ عبادت ءَ دور ئے، شہ قرآن ءَ دور ئے، اب تہ ہم ہماوانی وڑا شہ دین ءَ دور ئے، گڑا بزان ئے انجام بہتر نہ بیت، انجام خراب بیت۔ نوں شے وجہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیت کہ ہما فقیرے فخر کنت، تکبر کنت، غرور کنت، اور مزن داشتی ءَ کنت، گڑا آ بزان ئے ہم ہمے لسٹ ءِ تہا۔ نوں آئرا باید انت کہ دنیا نے آ تو دینے نیمگا بیت۔ اللہ آئرا شہ دنیا ءَ بچائینتا، اللہ ءِ لک لک شکر ادا کن کہ من شہ دنیا ءَ بچتگوں۔ باید آ وتی شپ روچ گوں دینا بگوازینیت۔ آ ہم شہ دینا کہ دور بو، گڑا بزان ایشی فیصلہ بہتر نہ بیت۔ وعن ابي هريرة رضي الله تعالى عنه قال، قال رسول الله صلى الله عليه وسلم: بينا رجل في فلاة من الأرض فسمع صوتا في سحابة اسق حديقة فلان۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، یک شخص جنگل ءِ تہا روگا ات، آئی شہ جمران آواز اشکت، اسق حديقة فلان، فلانی باغ ءَ را آپ بدے، فلانی باغ ءَ را آپ بدے۔ فتنحى ذلك السحاب فأغرق ماءه في حرة۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہمے جمر یک سیڈے ءَ شت، جمر یک سیڈے ءَ شت اور جمر ءَ اورے کنگ ءَ شروع کو، یعنی اور بو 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 نالہ ءِ شکل اختیار کو، اے آپ تچان بوت، دیمی روان بوت، یعنی اور بوت، نوں آپ روگ ءَ انت۔ فتتبع الماء، ہمے شخص گندے ہما مردم ءِ نام ءَ اشکتگ، اے ہمے آپ ءِ پدا روان کہ اے آپ کجا روگ ءَ انت۔ فإذا رجل قائم في حديقة، اے آپ کہ سر بو، ایشی سیل کو، اے ہم ہمے روان و سر بو، سیل کو یک مردمے اوشتاتا، بیلچہ ایشرا گون انت، ملکا وتی ہمے آپا راہ دنت۔ يحول الماء بمسحاته، فقال له: يا عبد الله، ما اسمك؟ اے شخص ءَ گوشی، او اللہ ءِ بندہ، تئی نام کئے انت؟ قال فلان، گوشتی من وتی نام ءَ را گپت۔ للاسم الذي سمع في السحابة، ایشی ہما نام ءَ را گو کہ ایشی جمرانی تہا آئی نام ءَ را گندے آواز لگتا کہ فلانی ملکا را آپ بدے، ہما نام ءَ را ایشی کو۔ فقال له: يا عبد الله، لم سألتني عن اسمي؟ گوشتی، او اللہ ءِ بندہ، تو منی نام ءِ متعلق پچ شہ من سوج کنے؟ قال: سمعت في السحاب الذي هذا ماؤه۔ گوشتی، من شی وجہ ترا سوج کنیں کہ جمر ءِ تہا تئی نام گرگ بو اور جمر ءَ اور کوئی ہما آپ انت کہ ہمینگو آیان انت تئی ملکانی نیمگا۔ تہ چی کنے کہ تئی مطلب نام گرگ بو کہ ایشی ملکا آپ دے۔ يقول: اسق حديقة فلان لاسمك، فما تصنع فيها؟ تہ چی وکنے کہ تئی نام گرگ بو اور ای جمر اور کو ای آپ ایشی پر تئی ملک آیان۔ قال: أما إذا قلت هذا، گوشی تہ کہ نوں منا سوج کنے گڑا من ترا گوشی، فإني أنظر إلى ما يخرج منها فأتصدق بثلثه وآكل أنا وعيالي ثلثه وأرد ثلثه۔ اے زمین ءَ کہ من آپ دین، ایشی پیداوار کہ کئیت، ایشی پیداوار ءَ من سئے جاگہ ءَ تقسیم کنیں۔ یک حصہ ءَ را من صدقہ و خیرات کنیں، یک حصہ را من چون کنیں، صدقہ کنیں، اللہ ءِ رہے تا دیں۔ اور یک حصہ را من پوتی زاگانا کنیں کہ منی زاگ شاہی ورنت۔ اور یک حصہ را من پہ زمین دوارا کلین، ہمیشہ دوارا مدد کشی۔ من ہما صدقہ کنیں، آئی گو بس ہمیش انت، تمے صدقہ کنگا ئے، اللہ ءِ رہے تا خرچ کنگا ئے، شے وجہ تی نام گرگ بو، جمران تہا، جمران حکم کنگ بو کہ شما اور کنے، فلانی ہی زمین شما سیراب کنے۔ ہما صدقہ و خیرات ءِ برکت انت کہ اللہ رب العزت ایوڑیں آسانی ءِ معاملہ گوں تو فرمائنگا انت۔ یعنی مالی عبادت تارا اللہ رب العزت ءِ نزیکا مزنیں قدر و قیمتی است، چونکہ بدنی عبادت تارا قدر است، مالی عبادت تارا جوانی را اللہ ءِ نزیکا ٹوئیں قدر است۔ وعن ابي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: بينما رجل يمشي بطريق اشتد عليه الحر فوجد بئرا۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، یک مردمے راہ روگات، آئرا تنا گپت، سخت تنگ بوتن۔ رہے تہا یک چاہے اتک۔ فوجد بئرا فنزل فيها فشرب ثم خرج فإذا كلب يلهث۔ اے تنگ بو، ہمے چہے تہا ایر کپ۔ چہے تہا ایر کپ، شہ چہا آپ وا۔ پدا کہ ڈن ندرا، سیل کو سادار انت ہمے کچک، اے اوشتاتا زبان انکس دراتا اور انتہائی تنگ انت۔ چہے تہا ایر کپت نہ کنت کہ شمودا آپ بوارتن، یعنی دگہ ہچ وسیلہ آئرا نیستن۔ فقال الرجل: لقد بلغ هذا الكلب من العطش مثل الذي كان مني۔ ایشی دل ءِ تہا ہمے سوچ جت، اے سادار انچو تنگ انت، چونکہ من تنگ اتوں، اے ہم ہمے وڑ تنگ انت۔ فنزل البئر فملأ خفه ماء۔ اے دوارا چہے تہا ایر کپ، وتی ہمے کوشارا ایشرا شہ آپا پر کو، گوں دپا داشتی، گوں دنتاناں وتی، اور پدا گوں دستان چو لکپ شہ چیوا ڈن درات، چہا درات۔ حتى رقي فسقى الكلب فشكر الله له فغفر له۔ ایشی ہمے سادارا کچکا را آپ ورائینت، ہمے ترتیبا۔ وتی کوشے تہا آپ مانی کو، ایشان گوں زبان، گوں دنتاناں داشتنتی، نوں گوں دستان لکپ ڈن دراتک، اے سادارا را ایشی آپ دات۔ اللہ رب العزت تارا ایشی عمل انکا دوست بو، انکا دوست بو، انکا دوست بو، فغفر له، اللہ ایشرا معاف کو۔ اللہ ایشی معافی اعلان رکو کہ یعنی اے منی سادار سرا رحم کنگا ایں۔ گوشی، زمین والانی سرا شما رحم کنیت، گڑا اللہ شمئے سرا رحم کنت۔ کسے اگہ زمین والانی سرا رحم نہ کنت، اللہ آئی سرا ہم رحم نہ کنت۔ نو ایشی رحم کو آئی سرا، آئرا آپ ورائینت۔ قالوا يا رسول الله إن لنا في البهائم أجرا۔ صحابان سوچ کو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ای ساداران اگہ ما آپ بدیان و ایشانی خیالداری بکنن، امارا اجر رسیتن؟ ایشانی خیالداری کنگ ء۔ فقال في كل كبد رطبة أجر۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہر تریں جگرے واسطہ اجر انت۔ مطلب ہمیں جاندار سادار انت کہ ایشانی شما خیالداری کنیت، ایشان آپ دیت، ایشانی خیالداری کنیت، ایشانی خیالداری کنگ وجہ اللہ شما را اجر دنت۔ آ تو سادار انت، اجر رسیت انت۔ تو یک انسانے خیال کنے، آئرا آپ ورائنے، آئرا نان ورائنے، اللہ چکسی ٹوئیں اجر دنت۔ اور شما وتی زکات مالا اللہ رہے تہا دے، خرچ کنے، آئی ثواب چکسی نے اللہ ترا دنت۔ اللہ رب العزت مارا شمارا عمل کرنے کے توفیق عطا فرمائنی۔